حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اللہ تہاکوں خوش رکھے، وسدے تے ہسدے رہو۔ اڄ دا جیڑھا ساݙا ولاگ ہے، نندروں اٹھے ہک تاں ہتھ منہ دھوتے سے، ہتھ منہ دھو کریں، چاہ شاہ پی کریں۔ جمعے دی ݙیہاڑ ہے، اڄ اساں اپݨی تیاری کروں، کپڑے وغیرہ دھووݨے ہن، کپڑے دھویندوں۔ کپڑے اے رکھے ہن ساݙے، سرف اے ہے، ایکسل ہے، اے سٹیندوں۔ مشین ساݙی اے کھڑی ہے، ایندے وچ سٹیندوں۔ کپڑے خیر نال ٻاہر سٹ آیوں، تݨا تے سکدے پئن، سکوا گھنوں وت ولا پچھے۔ اڄ او جیڑھا فارغ ہاسے، اساں اس ویلے کپڑے سارے دھو سٹیجن۔ ولا اتھاں کوئی ٻیٹھا تاں کائنی دھوا ݙیوݨ والا یا دھووݨ والا۔ باقی اللہ خیر کرے، جمعے دی تیاری کریندوں، جمعے دی تیاری کر تے وت ݙیہدوں، ݙاڑھی شاڑھی بݨیندوں، مچھاں بݨیندوں، وت ٹائٹ تھیندوں ماں کے۔ ٹائٹ تھیسوں وت نماز تے پئے ڄلسوں، اللہ دے ولوں خیر۔ تے کالے کپڑے دھوتے نے، اڄ کالے سوٹ پیسوں، اڄ اے سوٹ پیسوں، پتہ لڳسی جو بلی جوان سوٹ پئی ودن۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اللہ تہاکوں خوش رکھے، وسدے تے ہسدے رہو۔ اڄ جمعے دا روز ہے، ماشاءاللہ۔ پچھلے جمعے آلی کار ہیں پھیری ولا ماشاءاللہ گاݙاں، ہیں پھیری ترائے، پچھلے پھیری ݙو ہن، ہک خراب تھی ڳئی۔ ہیں پھیری ماشاءاللہ ترائے گاݙیاں ڄلدیاں پئن، بندے سارے تیار ہن۔ ایویں سب بڈانی خان؟ ایویں تھی، ایویں انشاءاللہ۔ اے ساݙا اپݨا جگر ہے زبیر خان بڈانی۔ اے کوٹ چھٹے دا جوان ہے۔ تے ایݙوں اپݨا وݙا برادر ویندا پئے غلام عباس خان۔ ڄلدے پئے جمعے تے خیر نال۔ ہک گاݙی اے ہے، اے کھڑی ہے، ٻئی گاݙی اندروں لکی کھڑی ہے اتھاں کنے۔ ٹھیک ہے نا، ماشاءاللہ ساریاں گاݙیاں تیار ہن۔ اے جوان تیاری کیتی کھڑن خیر نال۔ بسم اللہ۔ او ہݨ کیوں کھڑ ڳیو؟ اڄاں کپڑے رکھیندے سکیندے ونڄو۔ گاݙی تاں ماشاءاللہ تیار ہے، اساں تاں کھڑوں گاݙی انتظار، بلے خیر نال ڄلن۔ اے بھرا ہݨ کھڑن تیاری کیتی، گاݙی دا سر پھیکݨے، بلے خیر نال آ منٹ ڄلو۔ جمعے دی تیاری کیتی۔ آلے جوان دے برکے وچ دھمدے پئے نے۔ برکے دھمدے پئے ٻاہر کالے۔ خیر نال ڄلدے پیوں، بس تیاری کر آئے، ہݨ ڄلوں جمعے تے نماز پڑھوں۔ میکوں یا کنگھی پھیرݨ ݙے، اڄ ڄلدے پیوں۔ تیری بھی ڳالھ نہیں تھی خدا۔ اساں ہوں، پر توں ساݙا استاد ہے، جیویں آکھیا ویندے نا۔ یار، ہݨ ڈرائیور بندے ہوں، ساݙے کنگھی، سراݨے، کپڑے، ہر شے۔ ہر شے موٹر وچ۔ سنگت ساݙے میں نال نال ڄلسو پئے، اساں تہاکوں توڑ وزٹ کریسوں انشاءاللہ۔ اڄ ماشاءاللہ ترے موٹر ہن اپݨے کنے۔ چھوہر پچھوں ماشاءاللہ فل تھئے کھڑن۔ مزید ولا تہاکوں اڳی دے ولاگ وچ ݙسیندوں۔ جوان ساݙا ہک ٻیا ودے آسرا کریندا پاندا پئے وسیم لال۔ ہائے وائے۔ چھوٹا بھرا ہے اپݨا اے وی۔ ماشاءاللہ چار پنج بھرا اے ودن تھی، چار پنج اساں ودوں۔ گاݙی اپݨی گھدی ودوں۔ ماشاءاللہ۔ تیری دعا دے صدقے یار، ساݙے چینل کوں لائک، سبسکرائب تے فالو کیتا کرو، مہربانی کرو۔ کانا وسیم خان بخت پردیسی دے ناں نال چینل ہے ساݙا۔ اے ݙیکھاں موٹر بھی تے ٻاہندے پئن خیر نال۔ ݙو موٹراں تیار تھیاں کھڑن اے ماشاءاللہ۔ جوان ساݙے ݙیکھݨ ملیا او ڄلوں۔ پچھلے پھیری ہک گاݙی پریشان رہ ڳئی ملک صاحب۔ ہݨ ماشاءاللہ ترائے موٹر، ہݨ ٹینشن کائنا تھیوے۔ سکون نال ڄلسوں، سکون نال ولسوں۔ ارے جوان وضو کریندے ودے، نکلدے ودن ٻاہر۔ اے شریف آدمی ہو، نکلو ٻاہر جلدی۔ تھیندا پئے اتھوں کنے۔ چھوہر ݙاہوں دروازہ لڳا پئے نے، نہیں گیٹ کنوں آسن۔ انہیں کوں چا تے ولا پچھے اڳی تے روانہ تھیوݨے۔ کھجیں دا نظارہ ݙیکھو تساں بس۔ القصیم دے وچ تہاکوں ہر پاسوں کھجاں ہی کھجاں نظر آسن۔ ایݙوں کھجا، ایݙوں کھجا۔ صرف تاریخ ہوسی بس ٹپݨ دی۔ صرف رستہ ہوسی۔ اے جوان آ ڳئن خیر نال۔ جوان آ ڳئن، بس گاݙی بیک کریندے، استاد ساݙا پیچھے ڄلدا پئے۔ اے پار کنے آ ڳیوں خیر نال سیاں۔ اے پارک ہے اتھاں کنے، جیویں راجن پور دے وچ فخر جہاں پارک ہے نا، اے پارک ہے اتھاں دا، سعودی عرب دے وچ۔ اتھاں کنے رات دا ماحول ہوندے، وی آئی پی، ماشاءاللہ بہت خوبصورت نظارہ ہوندے، ݙیکھݨ دل آندے۔ اتھوں دا ٻیا سین ہے۔ شہریں دے وچ ݙیکھاں کھمبے کائنی، باقی دیہات دے وچ کھمبے بارود ہن، جیویں پاکستان ہوندے نے، اتھاں اوویں ماحول ہے پیا۔ خیر نال ہک موٹر تلے ڄلدی پئی ہݨ۔ پہاڑی دے اتے گھر جہیں بݨے کھڑے نے، ݙیکھ۔ اے سدھا ڄلو پروں پروں۔ ڄل پیا چوکھی دیر تھی ڳئی، اے ڄل پیا کجھ نہیں تھیندا۔ پہاڑ دے اتے جہیں بݨے کھڑے، جہیں ماشاءاللہ ٻئی ڳالھ نہیں تھیندی۔ خوبصورت نظارہ اتھاں دا۔ پہاڑ تے اے ݙیکھ۔ ہاں، ملک صاحب۔ جی ہاں۔ ٻئی ڳالھ نہیں تھیندی۔ اے خیر نال ڄلدے پیوں مسجد دے اڳوں، گاݙیاں کھڑے ڈھیر ساریاں۔ اے گنبد مسجد دا نظر آندا پیا ہوسی تساں دوستیں کوں۔ خیر نال پڄ ڳیوں، نماز پڑھ گھنسوں، ہوں توں بعد ولا اڳی تے ولاگ ٻیا شروع کریسوں۔ ایویں ساݙے نال ٹردے رہ ونڄو، خیر ہووے تہاݙی۔ اے وی خیر نال آ ڳیوں ماشاءاللہ مسجد۔ گاݙیاں دا رش والی ماشاءاللہ، بارود سعودی ڈھڳ ڳئے ودن۔ ادا ایویں پھیری ڄل۔ سبزی والا جوان ولا ہیں جمعے آیا ٻیٹھے خیر نال۔ اے اتھیں کھڑا رہے ٹرانسفارم دے نال۔ سارے ماشاءاللہ لتھے ہوندن ہݨ وت۔ لے آؤ، لے آؤ، لے آؤ، جیویں ٻکریاں کوں ٹنگی ودے ہوندو۔ سارے لے آؤ۔ مسجد کنے آ ڳیوں خیر نال۔ لے آؤ، لے آؤ، لے آؤ۔ تے گاݙی بڑی کھڑی، بس نماز پڑھ گھدی ہے۔ وہ تساں ایݙے کرے آ ڳئے، تساں اپݨی گاݙی ونڄو آ۔ چل یار بھائی یار، اپݨی گاݙی تے۔ ماشاءاللہ سے ہر کی نماز پڑھ گھدی ہے، ہݨ ڄلدے پیوں۔ کݙے؟ رو بکالا یا مدیر۔ رو بکالا، نہ بکالے تے نہیں ڄلدے، گھر ڄلدوں۔ موٹراں تیار تھی ڳئے بابا، موٹراں تیار تھی ڳئے ساریاں۔ نماز پڑھ گھدی ہے، ہݨ ڄلدے پیوں بکالا۔ بکالا سݙیندے نے اتھاں کنے دکان۔ تاں اساں ہٹی کھوکھا جیویں سݙیندے نا، اتھاں کنے بکالا سݙیندے دکان کوں۔ ڄلدے پیوں خیر نال، تہاکوں بکالا ݙکھیندوں، سارا سامان اویلیبل ہوسی۔ خیال با خیال ٻئے ڈھیر ودے نے۔ گول چوک آ ڳئے سئیں۔ اے رات دے جیڑھے ماحول ہوندے نا، گول چوک نہیں، ایکوں آہدن دوار۔ اچھا، دوار آہدن ایکوں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ سعودی عرب دے ایکوں دوار آہدن سئیں، ہاں۔ ایکوں آہدن دوار۔ ٹھیک تاں ہے۔ دکاناں ڈھیر پر ہن، ہاں دا۔ ہاں۔ اے سکول ہے۔ اے سکول ہے، اورلا سکول ہے، پرلا۔ او۔ ہاں، رتا۔ دفتر ہے۔ اے مدرسہ ہے، سکول جے گزریندو سا، انہیں دا مدرسہ تھی ڳیا۔ اے کیا ہے؟ اے کوں میں سمجھ نہیں دی۔ میں جݙوں آیا، میں ݙیکھ لیا، بݨدا ودے۔ سمجھ نہیں دی، ہے کیا؟ بکالے والے گیٹ کنے پڄ ڳیوں، ہاں۔ اے سی پمپ ہے اتھوں کنے، پٹرول پمپ۔ ایݙوں دکاناں، مارکیٹ ہے ساری۔ میں تے موٹر پوینا پٹرول۔ توں پٹرول پوا، اے پٹرول پمپ تے آ ڳئے، پٹرول پویندوں۔ مارکا لائے ویسن ولا، جیں جیں سامان گھنݨے، اپݨا گھنسن۔ اے پٹرول پمپ تے پڄ ڳیوں سئیں، تیل پویندوں۔ ایݙوں اے ٻئے دکاناں ہن جتھوں سامان شمان گھنݨے، بکالا۔ او تاں ویسے ایݙے وی ہے نا، اے دکاناں ہن پیاں۔ اے پٹرول پمپ تے دکان دے ویندے پیوں، خیر سامان گھندو جیڑھا گھنݨ دا ہے۔ تہاکوں ݙکھیندوں کیا کیا ٻئے گھنݨے۔ آؤ جیڑھا شے گھندو۔ ہاں، ݙیکھدوں آؤ۔ ایݙے، ایݙے آسے، ایݙے۔ اتھاں۔ ساری مارکیٹ ہے، اتھاں کنے ابا۔ اے فریزر لڳے رکھن سارے۔ ہر شے اویلیبل ہے اتھاں، جیڑھی شے گھنو۔ واہ، اے لسی دا اے رکھن جرکنا۔ اے لسی گھدی سے، ہݨ اچار دا ڈبہ پاکستانی ہے۔ ہاں، اے پاکستانی ہے، اے اچار۔ اے اچار گھندے پیوں خیر نال۔ ٻیا کیا گھنݨے؟ میڈیم پاکستان۔ کراچی۔ کتھاں میڈیم پاکستان؟ پاکستان اے ہے۔ ہاں، پاؤ سامان جیڑھی جیڑھی شے گھنݨی ہے وے۔ اے کھنڈ رکھی ہے وے۔ او بریانی کرائی سارا سب۔ 31 ونص، 31 ونص۔ 31.5 جان۔ دھاݨے ݙیکھ آئے، سبزی دی دکان پہ آئے ہوں خدا۔ کریلے، ہر سبزی ہے پئی اتھاں کنے۔ کھاوݨ، پیوݨ تے ݙیوݨ، گھنݨ دے۔ او ایندے وچ واسے نہیں، اوݙے رکھے نے، اوݙے فریج وچ۔ امب، امب، امب۔ اے دھاݨے، دھاݨے نے، اے ٻیا، اے ٻیا سامان ٻیا ہے، اے دھاݨے۔ چوک پیسے ݙیندے۔ آندے ٻیٹھوں خیر نال، ہݨ ڄلدے پیوں اپݨے روم دے اتے۔ مطلب کوئی کھا ٻیٹھا آئس کریم۔ میں ہک ڈرائیوری کراں، آئس کریم کھاواں۔ کھادی رکھ، کھادی رکھ۔ سنگت ولا ملدوں تھئی کنے خدا۔ اڳلی ڳاڑی کوں گودا مختیار ویندا ٹوری ہے، ہاں؟ جا۔ چھکی ڄلدے جوانے کوں۔ مارکا ٻیٹھے خوش تھئے۔ ݙیہدے ٻیٹھن جو ٻیلی ساݙا ولاگ بݨدا پئے۔ آہا۔ گھر ݙو موٹر ویندی پئی ہے، گھر ݙو۔ پڄ ڳئی، پڄ ڳئی، پڄ ڳئی، ملکہ موٹر تے چڑھ ڳئی۔ اے رو وی۔